ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىرغاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 1-ئاينىڭ 23-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەت نېمە؟ چوڭ ۋەزىيەتنى تۈنۈگۈن سۆزلەپ بولدۇق. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدە ئەمدى بىر خەۋەر. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ 01 گېزىتىدە بىر خەۋەر ئېلان قىلىنىپتۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى يېڭى سايلانغان رەھبەر ياكى پالاتا باشلىقى كېۋىن ماككارتى ئەپەندى ئالدىمىزدىكى باھار ئايلىرىدا تەيۋەننى زىيارەت قىلىدۇ. شۇڭلاشقا ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بۇ ئىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ دېگەن خەۋەر ئىكەن. دۆلەت مۇداپىئە مىنىستىرى تەييارلىق قىلىۋاتىدۇ دېگەندە، ۋەتەندىشىم، بۇنىڭ مەنىسى، ئەلۋەتتە، سىلەرگە بەلگىلىك. ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى ئەگەر تەيۋەننى زىيارەت قىلىدىغان بولسا، مۇقەررەركى، ھەربىي ئايروپىلانغا ئولتۇرىدۇ-دە، ۋەتەنداش، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ ئىش جۇڭگو ئۈچۈن قانداق، نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئەلۋەتتە، قارشى تۇرىدۇ، سەكرەيدۇ، بايانات ئېلان قىلىدۇ شۇ. ئۆتكەن يىل 8-ئاينىڭ 2-كۈنىدىن 3-كۈنىگىچە سابىق ئاۋام پالاتا باشلىقى نەنسى پېلوسى خانىم تەيۋەننى زىيارەت قىلدى. بۇ زىيارەت داغدۇغىلىق زىيارەت بولدى. بۇ قېتىم ئاۋام پالاتا باشلىقى، يېڭى تەيىنلەنگەن باشلىقى كېۋىن ماككارتى تەيۋەننى زىيارەت قىلىدىغان بولسا، ئۈستى-ئۈستىگە ئۈستىلەپ كېلىدۇ دېگەن گەپ. ئەمدى بۇنىڭغا جۇڭگو يەنە قانداق ئىنكاس پەيدا قىلىدۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. چۈنكى تۈنۈگۈن بىز سىلەرگە سۆزلىدۇق، ۋەتەنداش. ھازىر جۇڭگونىڭ پوزىتسىيىسى يۇمشاپ كەتتى، مەيدانىدا ئۆزگىرىش بولدى. رەئىس شى جىنپىڭ بوشاپ كەتتى. ئۇنىڭ سەۋەبلىرىنى بىز سىلەرگە ئىقتىساد نۇقتىئى نەزىرىدە كۆرسىتىپ بەردۇق تۈنۈگۈن. مۇشۇ ئېھتىماللىق بولۇشى مۇمكىن دېدۇق. بۈگۈن ئۇ خەۋەر يەنە كەپتۇ، يەنە بوشاپ كەتتى. ئۇ بۇ دېگەن مەزمۇندىكى خەۋەرلەر بۈگۈن يەنە كەپتۇ. بوشاپ كېتىشى، بوشاپ كەتكەن يەردە تۇرۇۋەرسۇن. سىز، بىز دىققەت قىلىدىغىنىمىز، بۇ قېتىم ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەيۋەننى زىيارەت قىلدى ئالدىمىزدىكى باھار ئايلىرىدا. ئۇنىڭدىن بۇرۇن بەلگىلىنىپ بولدى، ۋاقىت 2-ئاينىڭ 5-كۈنىدىن 6-كۈنىگىچە بېيجىڭنى زىيارەت قىلىدۇ ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. يەنى بۇ يەردە قىلچىلىك بىر ئۆزگىرىش. نېمە دېسىڭىز، باھار بايرىمى چاغان 20، 21-كۈندىن باشلاندى دەيلى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئىككى نەپەر رەھبەر، بىرى سابىق رەھبەر، مەسىلەن، سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ئاندىن نۆۋەتتىكى ھۆكۈمەتنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئوخشاشلا باھار بايرىمىنى تەبرىكلەپ، تەبرىكنامە يوللاپ دېگۈدەك. شۇنداق ئېغىزغا ئالغاندا، بۇ يەردە جۇڭگو، جۇڭگونىڭ دۆلەت بايرىمى ياكى جۇڭگونىڭ باھار بايرىمى دېگەن گەپنى ئېغىزغا ئالماي، باھار بايرىمىنى بايرام قىلىدىغان پۈتۈن دۇنيادىكى باھار بايرىمىنى ئۆتكۈزگۈچى كىشىلەرنىڭ بايرىمىنى تەبرىكلەيمىز، دېدى. بۇ يەردە جۇڭگو تەرەپكە ياكى جۇڭگونىڭ شۇنداق بايرىمى بار ئىكەنلىكى مۇناسىۋىتى بىلەن جۇڭگو توغرىسى جۇڭگوغا ياكى باشقا تەبرىك سۆزى بولمىدى. ئەمدى بۇ يەردىكى سەل ھېسسىيات جەھەتتىكى ياكى ئورۇنلاشتۇرۇش جەھەتتىكى ئىنچىكە بىر تەرەپ دېيىشكە بولامدۇ قانداق؟ ئەمدى مەن شۇنداق دېدىم، مەن سىز ئۆزىڭىز ئويلاپ بېقىڭ، ۋەتەندىشىم. دېمەك، بۇ بىرىنچى خەۋىرىمىزنى سىزگە بۈگۈن يوللايدىغان خەۋىرىمىز شۇ بولدىكى، شياڭگاڭ 01 گېزىتىنىڭ خەۋىرىچە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يېڭىدىن سايلانغان دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەيۋەننى زىيارەت قىلىدۇ. بۇنىڭ ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى تەييارلىق قىلىۋاتىدۇ. بۇ ئېسىڭىزدە بولسۇن، بۇ قالدى. ئەمدى ئىككىنچى خەۋىرىمىز. ئىككىنچى خەۋەردە ئەمەلدارلار ئوڭدا ياتتى. ئىچكى كۈرەش توختىمىدى. بىر پارچە ئېتوت جۇڭگو كومپارتىيەسىنى يىمىرىلىش گىرۋىكىگە ئىتتىرىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 23-كۈنى بۈيۈك ئېرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ ئېتوتنىڭ ماۋزۇسى ئورەك. خىتاي تىلىدا كىن دەپ قاپتۇ، ئورەك دېگەن گەپ. ئەمدى ئورەك دېگەن مۇشۇ ئورەك كەلدى، ئوي-چوڭقۇرى كەلدى، ۋەزىيەتنىڭ ئوي-چوڭقۇرى كەلدى. ئەمدى سەن بۇ ئورەككە چۈشۈپ كېتىسەن، ۋەزىيەتنىڭ ئالدىدىكى ئوي-چوڭقۇر ئالدىدا سېنىڭ ۋەزىيەتكە قانداق تاقابىل تۇرۇشۇڭ ۋە ۋەزىيەتتىن قانداق قۇتۇلۇشۇڭ ئالدىڭغا كەلدى. بۇنىڭدىكى ئەڭ نۇقتىلىق ئىش نېمە دېسە، ھازىر جۇڭگودا كادىرلار مەسىلىسى. بولۇپمۇ يەرلىك كادىرلار مەسىلىسى. يەرلىك كادىرلاردىكى بىر ئالاھىدىلىك، شۇنىڭغا دىققەت قىلىڭ، خىتاي ھاكىمىيىتىدە بۇلار داۋاملىق تۆۋەندىكى ئامما بىلەن ياكى تۆۋەندىكى خەلق، قولۇم، قوشنا، دوست، يارۇ، بۇرادەرلىرى بىلەن چاغان بايرىمىدا ئولتۇرۇپ زىياپەتلەردە دېگۈدەك داۋاملىق ئۇچرىشىپ تۇرىدۇ-دە بۇ. ئەمدى بۇلارنىڭ قوغداش دائىرىسىدىكى ئادەملەر ئەمەس، جەمئىيەتتىكى ئادەتتىكى ئادەملەرگە ئوخشاش. ئەمدى ئۆلكە دەرىجىلىك باشلىقلار ئۇ باشقا گەپ، لېكىن ئادەتتىكى كادىرلارنىڭ ھەممىسى ئامما بىلەن ئۇچرىشىپ تۇرىدۇ. ئاممىنىڭ ئىچىدىكى ئىنكاسقا دىققەت قىلىدۇ. دېمەك، ھازىر جۇڭگو خەلقى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىتىدىن بىزار. تويدى دېگەن گەپ. بۇ تويۇش، بۇ بىزارلىق بۇ يەرلىك كادىرلارغا تەسىر قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ قامال قىلىش، قامالنى قويۇۋېتىش سىياسىتى جەريانىدا يەرلىك ھاكىمىيەتلەر ئىقتىسادىي جەھەتتە ئىنتايىن قىينالدى دېگەن گەپ. ھازىر قارىغاندا 60 تىرىليون، 70 تىرىليون ئەتراپىدا. پۈتۈن جۇڭگو يەرلىك ھاكىمىيەتلىرىنىڭ قەرزى 60، 70 تىرىليون ئەتراپىدا. ئەمدى بۇ پۇلنى قانداق قايتۇرىدۇ، قىلىدۇ، ئۇ گەپ ھېساباتنىڭ سىرتىدا. يېقىندا بىز سىلەرگە لېكسىيە سۆزلىدۇققۇ. مەسىلەن، يەرلىك ھاكىمىيەتلەردە مالىيەدە خەجلەيدىغان پۇل يوق. قانداق قىلدى؟ دۆلەت مۇلازىملىرىنى بانكىدىن قەرز ئېلىشقا زورلاپ، 1 مىليوندىن، 2 مىليوندىن ئۇ پۇلنى پاي، بىر پاي شەكلىدە ھۆكۈمەتكە قوشتى. ياكى ھۆكۈمەت ئۇنىڭ ئورنىغا ئۇنىڭ قولىغا زايوم بېلىتى بەردى. زايوم قەغىزى كېسىپ بەردى دېگەن گەپ. ئەمدى ئۇ زايوم قاچان كېلىدۇ؟ ۋاقتى قانچىلىك؟ 10 يىلمۇ، 20 يىلمۇ؟ ئاڭغىچە كومپارتىيەنىڭ ئۇنداق ۋاقتىمۇ يوققۇ. يېقىنلاپ كەلدىغۇ بۇ ۋاقىت كومپارتىيەنىڭ يىمىرىلىشىگە دېگەندەك. ئەنە شۇنىڭ بىلەن يەرلىك كادىرلار بۇنىڭدىن بىزار بولغان گەپ ھازىر. بىرى سىياسەتنىڭ تۆۋەندە ئۆتمىگەنلىكى، ئىككىنچىسى ئىقتىسادقا، مالىيەگە مەركەزنىڭ كارى بولمىغانلىقى، ئۈچىنچىسى ۋەزىپە، ئېغىر ۋەزىپىگە مۇناسىپ ھالدا مالىيە بىلەن تولۇقلاش، مالىيە بىلەن ياردەم بېرىشنىڭ بولمىغانلىقى، مۇشۇ سەۋەبلىك كادىرلار تۆۋەندە ھازىر ئوڭدا ياتتى دەيدۇ. ئوڭدا ياتتى. قىلىدىغان ئىشنى قىلمىدى. قىلىشقا جۈرئەت قىلالمىدى. قولىنى قويۇشتۇرۇپ قاراپ تۇردى. ئۆزلۈكىدىن ئىشلەي دېمىدى. شۇنىڭدىن قارىغاندا دەپ خۇلاسە چىقىرىپتۇ بۇ خەۋەردە. دەرەخ يىقىلماي تۇرۇپ، مايمۇنلار توزۇشقا باشلىدى. دەرەختىكى مايمۇنلار دەرەختىن قېچىشقا باشلىدى. ياكى سىياسىي گەپ بىلەن ئېيتقاندا، يەرلىك ئەمەلدارلار مەركەزدىن قېچىشقا باشلىدى. ئەمدى بۇ خەتەرلىك بۇ، ۋەتەنداش. بىر دۆلەت، بىر پارتىيە، بىر ھاكىمىيەت، ئۇنىڭ يەرلىك ھاكىمىيەتلىرى ۋەزىپە ئىجرا قىلىشتىن قاچسا، خىزمەت ۋەزىپىگە چىقىشتىن قاچسا، ئىشنى چىڭ تۇتۇپ ئىشلىمىسە، ئوڭدا ياتسا، ياپسام پۇشامۇ، كۆمسەم پۇشامۇ، تاغا باينىڭ، ئېشەك باينىڭ يىقىلىپ كەتسە يۆلىمەيمەن دېسە، ئەمدى كادىرلاردا بۇنداق يالقاۋلىق ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ. جۇڭگودا بىرلا مەسىلە، يەنى مەركەز بەلگىلەۋاتقان سىياسەتنى تۆۋەندە پۇقرالار، تۆۋەندىكى ھاكىمىيەت، يەرلىك ھاكىمىيەتلەر ياراتمىدى يا قوبۇل قىلمىدى دېگەن گەپ. بۇنىڭ نىشانى نېمە؟ بۇ ئىش نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئەمدى ئۇنىڭ ئۈستىگە يۇقۇملۇق ۋىرۇس، ئۆلۈم-يېتىم، تۈنۈگۈن سۆزلىدۇق. ئۆلۈم-يېتىمنىڭ ۋەھشىيلىكى، دەھشەتلىكلىكىنى تۈنۈگۈن سۆزلىدۇق، ۋەتەنداشلار. ئەمدى بۇ يەردە يەنە بىر گەپ، ھېلىقى 7-ئاينىڭ 30-كۈنىدىن باشلاپ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن، ئاندىن تىبەتتە قامال قىلىشنى يولغا قويدى، شۇنداقمۇ؟ 12-ئاينىڭ 7-كۈنى كەلگەندە بىكار قىلدى بۇنى، توپتوغرا 2 ئايدەك ۋاقىت. بۇ ۋاقىتتا بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، ۋەتەنداش، قامال قىلىش. قوشنىلار بىلەن قوشنىلار كۆرۈشىدىغان، سالاملىشىدىغان ئىش يوق. ما ئۆيدە، ما دەرۋازىدا نېمە ئىش بولۇۋاتىدۇ، ئا ئۆيدە، ئا دەرۋازىدا نېمە ئىش بولۇۋاتىدۇ، بىلىدىغان ئىش يوق. بۇنىڭ سەۋەبى نېمە؟ خىتاي ئاشۇ يەردە يۈز بېرىۋاتقان ئۆلۈم-يېتىمنى ئىككىنچى بىرسىدىن يوشۇرۇش، ئۈچىنچى بىرسىدىن يوشۇرۇش. شۇنداقمۇ يا؟ قاراڭ، 42 كۈن ئىچىدە 100 مىليون ئادەم ئۆلدى ۋىرۇس بىلەن دېدۇققۇ تۈنۈگۈن. بۈيۈك ئىرا تور بېتىدە ياڭ جىيۈەن شۇنداق دېدىغۇ. شۇنداق دېدىغۇ ۋەتەندىشى. دېمەك، ۋەزىيەت مۇشۇ. ھازىر ئەمدى بۇ ئېتوت، ئۇيغۇرلار ياخشى كۆرىدۇ بۇ ئېتوت دېگەننى. بۇ ئېتوت، ئاشۇ ئورەك دېگەن ئېتوت بۇ قېتىم باھار بايرىمىدا ئوينىلىپتۇ. يەنى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى تەشكىللىگەن باھار بايرىمىنى قۇتلۇقلاش كېچىسىدە مۇشۇ ئېتوت سەھنىگە چىققان گەپ، ۋەتەنداش. ئاندىن يەنە بۇ يەردىكى بىر نازۇك تەرەپ، بۇ ئېتوت سەھنىگە چىقىش بىلەنلا ئەتىسى مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى بۇنىڭغا ئىپادە بىلدۈرۈپ، بۇنداق كادىرلارنى، مەسىلەن، چى ئىسىملىك ئوڭدا يېتىۋالغان كادىرنىڭ ئوبرازىنى ئەمەلىيلەشتۈرۈپ، ھازىرقى بىزنىڭ يەرلىك كادىرلىرىمىز مۇشۇ دەپ، ئۇنى تەنقىد قىلغان گەپ. دېمەك، مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى ئېتوتتىكى ئوبرازنى تەنقىد قىلدى، سەلبىي ئوبرازنى. سەلبىي ئوبراز كومپارتىيەنىڭ يەرلىك ھاكىمىيىتىدىكى چى ئىسىملىك بىر ئەمەلدار دەيلى. شۇنىڭ بىلەن بۇ خەۋەردە چىقىرىلغان خۇلاسە نېمە؟ ھازىر مەركىزىي كومىتېت ياكى مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى ئېتوت ئورەك ماۋزۇلۇق ئېتوتتىكى ئوبرازنىڭ مەسىلىسى سىياسىي مەسىلە بولۇپ، بۇ ھەم يەرلىك ئەمەلدار بولۇپ، خىزمەت قىلماي يېتىۋالدى دېگەن مەسىلىگە ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى ئارىلاشتى دېگەن گەپ جۇڭگودا سىياسىي كىرىزىسنىڭ پىلتىسىگە ئوت يېقىلدى دېگەن گەپ دەپ خۇلاسە چىقىرىپتۇ. ۋەتەنداش، بىز سىلەرگە بۈگۈن ئىككى لېكسىيە سۆزلىدۇق. بىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتا باشلىقى كېۋىن ماككارتى تەيۋەننى زىيارەت قىلدى ئالدىمىزدىكى باھار ئايلىرىدا. بۇنىڭ ئۈچۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى تەييارلىق قىلىۋاتىدۇ. ئىككىنچىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ يەرلىك ھاكىمىيەتلىرى ھازىر بىزار بولدى، ئوڭدا يېتىۋالدى، ئىشلەشكە جۈرئەت قىلالمىدى، ئىشلىسە تىرىشچانلىق كۆرسەتمىدى، يالقاۋلۇق باشلاندى. يەنى بۇنىڭ خۇلاسىسى، دەرەخ يىقىلماي تۇرۇپلا مايمۇن توزۇشقا ياكى مايمۇن دەرەختىن قېچىشقا باشلىدى. ياكى يەرلىك ھاكىمىيەتلەر ھازىر مەركەزدىن قېچىشقا باشلىدى. بۇ نېمىنىڭ دالالىتى، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ تەھلىل قىلىڭ.